من اتکگ ات اور مارکیٹ ءَ سبزی وغیرہ، گوشت موشت گت۔ ہاں۔ تو واپسی جب ما اتکا، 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 ہم عثمان پارک کرا، گڑا مٹی ما زمانے تا گھوڑا لگتا ٹانگا۔ ہاں۔ گڑا بچا گھوڑا بھی دو پول آئی ہوئے۔ یعنی اسپ گاڑی گوشاں بلوچی ءَ۔ ہاں۔ ہاں۔ گڑا گھوڑا پول من لگے تے دا، من کپتا جالا۔ ہاں۔ مردمان ٹمے ٹانگا والا گت، گھوڑا والا گت، جنگا لگت۔ اے جنگا لگت، مگو یلے دے تے بل، یعنی چماٹا مر جس کو دا، پٹاٹا من داتن تے۔ نی پدا من روگے نا۔ نی من روگے آ، نی مردم منا سلام دیگے۔ نی مردم ایک پر نشتا سلام دیگے نا، واہ وقار، مگو واہ واہ، چی حال تی، چے کہ من چم ایکدم سیاہ، سیاہ، سیاہ کارگا سمجھو نا، ہچ نگندگا تا نا۔ ہاں۔ لوگا شن مگو لوگا رواں، چماٹا ماٹا دے، کنڈے رندا گریواں ترا مہمان نشتگا تا، من سامان داتا۔ مستو پدا ما جرنل مسیت کنڈا نشتا گریوگا لگتا نا۔ ہاں۔ من درد جست من لگتا ٹانگے، نی من درد، من دردا کسے ہوتی نا۔ ہاں۔ نی من چون گریوگا تا۔ چہ پیری بزرگ من کہ من شروع کر بھائی۔ بیٹا تو وتی گناہانی معافی لوٹگا، خدا ترا معاف کنت۔ میرا گھوڑا جنا، گھوڑا۔ ہما جو موقع نہ دیا گریوگے، ہاں؟ ہاں۔ گھوڑا دردا چکار ہے؟ آو، ناپس گاڑی لگتا، واجہ کار میں۔ ہاں۔